سلامتنا كابسات لاي تلفزيون إريسات يبتعكم كبرى سمعتنا نلومي 25 تحساس كل تشحن 25 زد لنا لكم زيناتات سعيبه قربيو فلما قلن أرستاتو ديمقراسياوي ودب قيح بحر عفار قجل هقدف مسنات عليتن قهست سبقاوي مسلاتن يفتسم كمزلو كسيسو بزي حقاوي مزو واردك سبات استخاصة إرتراوي ناب هولاند تمحلاليفو قبتي آب إرتران جبوتن ودبات المهنات آب سمم مع خمس بسحيات تقليتو آب سمين دارفور حيلتات قلتوف دقا فكرت عدتات تقوطاتيرو ليق عرب آب ودب حبرات هاقرات زغربة وطن سلام منقست السودان كم زقبلو قليتو ديمقراسياوي ودب عفار قيح بحري قجل هقدفة أب لعلتي أب زوبا قيح بحري إرتراز نبر محبر سب عفار متنات عليتن سفح قسد سب أو مسلاتن يفتسم كمزلو مخصاصو مع كناس دينا إثيوبيا أقاليحن أبو منبر اتتكال إبراهيم هارون التمالي الربع عسران 4 تحساس نقازيتن يتاتاب زهابو مقلتي كابشحن شعاتم 293 جميرو حزب عفار بزي فرداوي مسرح قتلات جويا مأسرتي سكيات مسنات عليت قدود وتهدلاوي عسكرنا خمقون جاملاوي من مزبال يقاتم مهلاو تقيسو وسيخو دما قجل هقدف تقاقما قانقا عفار بمدرات مساجد بمعصاون تمرت قرآن بمخلكالن نبهلاون هايمانوتاون هيوت عفار يعبطو خمزلو قليتو بزي كازي اتقجل اب قيح بحري مقفاف عساخي كايد بمخلكالن نقطباوي مسلات حزب عفار اب حدقا خلاو اتيو خمزركب ابو منبرت ودب ابراهيم هارون حبيرو بات مغنيات كا بزوحات دق قيح بحر عفار كم من نبابرؤم يمزابلو مهلاو محبيرو علامة سرعات هقدف حزب عفار كاب قماقم قيح بحري تربحا خيكون مقبار كم زخون دما أملكتو إذا خمزيلون كله إبراهيم أب قداي تبتصحنت أفلق بحر إثيوبيا أملكتو براديو وازيمان زغرب اللحطو أب زهابو ملسي قداي ودب إثيوبيا زفتاح من قصير ترامستالي تراي مخانو أسميرو ودبو كاب منقست إثيوبيا زخونا يخون وتهدراوي كونا كان إدقف كم زي ركب زغلت إبراهيم كند علامة ديمقراسياوي ودب عفار قيح بحري مسل حزب عفار محلاون منقست إرترا مقلاين منبر كاب إرترا مقنصال وي حزب عفار مس إثيوبيا من موهاد كم زي كونا قليتو ديمقراسياوي ودب عفار قيح بحري بزعباتي قجل هقدف أبلع لحزب قيح بحري عفار زفت موزلو قهست سبقاوي مسلات بزملكات وقعاوي طلعانن بمرتعوتات زدقف 220 كلتن قصات زلو صبصابن ناب كوميشن سبقاوي مسلات حزبتاتن افريقا كم زغرب ابو منبرت ودب افليطو اتي كوميشن بوغنو نت زغربلو طلعانن صبصابن تقبلو اوشت يسوس سمعالتات كم منغست إرترا ملسخ وهابو حاتيتلو اتي ودب حبرات هاجرات افريقاوي حبرتن محبرسب عالمن نتخسي بهطوط مرميرم حقاو سقم تخوسدو زصوع خوينو اتي خونتات انت زي تمحايشو كاب إرترا ناي بقنصالن وي مستهاجر ناي مقصالن غداي امصاي خريو مخانو غليصو حدا عب مربب زي حقاوي مسققار دق سبات يمرح نيرو تباهيلو استخصص إرتراوي كاب حبرات إمارات عرب ناب هولاند خمس تركبه أخبرت حقي هولاند بمتقاس أسوشيتد بريس حبيرو اتي ودر بعن حدا عامت كيدانا زكريا صاحب تمارا مستباهل طرطور المجمرة جزي اب إثيوبيا بزي حقاوي مسققار سبات تخصيصو اب قيداتيو زنبرايو اب تهاجر فردنا تصبي خلو خا كبيت مأسر تهاديمو خمزوت ينقرلو دحيرو خا اب كلتشان اسرا حدن نسو اب زي نبرلو اوان ببيت فردي إثيوبيا لعدم لك مأسر تخمس تفردون اب عالم لخاوي زرزر تلليتي 5 سفرن يقلات كيدانا نحيالو عامتات مأسر تأمليتو دحر مصنا حبرات إمارات عرب بزكايد توز توادد أهقراوي هادن اب كلتشان اسرا سلستن اب سودان تتحيزو بدحريون اب إمارات عرب تسقاقيرو تمال ربع اسرا 4 تحساس كا إمارات عرب ناب هولاند أحلفا خيباتو أبو دما بعجبا وتهدلاوي بوليس هولاند ناب أمستردام كبتصح تغيرلو أخبرت حقي هولاند كيدان زكرياس زي حقاوي مسققار سدتنياتات جوهو محاز مسقاين صوتا وعامصن زامستلو غبناوي غدايات اب مودا بينطف كم زنبره يخصو بسنكي خمسيوم زامستلو سبات زفصموم زي حقاوي مسققارات اب ليبيا بوزحات إرتراويان سدتنياتات نحدقا خمس تقالعون اب هولاندن كالኦት ወጻይ ሀገራትን ዝርከቡ ስድራ ቤቶም ገንዘቦም ከምስተዘምቱን እቶም ሰብ መዚ ይገልጹ
ጉዳይ ኪዳነ ምስካለ ኤርትራዊ ጦርጦር ተወልደ ጎይቶኦም ምትእስሳር ከም ዘለዎ ጸብጻብ አሶሺየትድ ፕሬስ የመልክት ኣኽበርቲ ሕጊ ሆላንድ እቲ ጉዳይ ኣብቲ ሃገር ካብ ዝተታሕዙ ዝዓበየ ክስታት ዘይሕጋዊ ምስግጋር ደቂ ሰባት ሓደ ምዃኑ ይሕብሩ። ኪዳነ ኣብ ዝቕፅሉ ዓመታት ኣብ ሆላንድ ንፈለማ እዋን ኣብ ቤት ፍርዲ ክቐርብ ትፅቢት ይግበር። ግብፂ ኣብ ሃገራት ቀርኒ ኣፍሪቃ ዝኾና ኤርትራን ጅቡትን ወደባትን ንምምዕባል ተሰማሚዓ ምህላዋ እዚ ድማ ኣካል ናይቲ ምስ ኢትዮጵያ ንነዊሕ እዋን ዝጸንሐ ምሰሓሓብ ጉዳይ ግድብ ህዳሴ ምዃኑ ዘናሽናል ንምንጭታት ካይሮ ብምጥቃስ ሓቢሩ። ኣብ ልዕሊ ኢትዮጵያ ጸቕጢ ንምፍጣር ትሰርሕ ዘላ ግብፂ ንወደብ ዓሰብ ናይ ኤርትራን ወደብ ዶራለ ናይ ጅቡትን ንምልማዕ መደብ ሒዛ ከም ዘላ እዩ እቲ ምንጪ ዝሕብር። ክልቲኡ ወደባት ኣብ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣብ ጥቓ መጻብቦ ባብኤል መንደብ ከም ዝርከብ ዘመልከተ እቲ ጸብጻብ ኢትዮጵያ ንወደብ ዶራለ ንወደባዊ ኣገልግሎት ክትጥቀመሉ ምጽናሓ እውን ጠቒሱ። ግብፂ ኣብ ቀይሕ ባሕሪ ልዕሊ 2,000 ኪሎ ሜትር ዝንውሓቱ ገማግም ባሕሪ እትውንን ኮይና ነቲ ንቀይሕ ባሕርን ማእኸላይ ባሕርን ዘራኽብ ቁልፊ መትረብ ስዌፅ ንሳያ ትቆጻጸሮ። ግብፂ ንከም ኢትዮጵያ ዝኣመሰላ ኣፍ ደገ ባሕሪ ዘይብለን ሃገራት ናብ ቀይሕ ባሕሪ ንምብፃሕ ዝገብርኦ ዘለዋ ፃዕሪ ብተደጋጋሚ ከም እትቃወም ዝፍለጥ እዩ። እቲ ምስ ኤርትራ ዝተገብረ ስምምዕ ኣብቲ ቅድሚ ሓደ ወርሒ ብውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ናብ ካይሮ ዝተገብረ ዑደት ክኸውን እንከሎ እቲ ናይ ጅቡቲ ኸኣ ኣብ መንጎ ላዕለዎት ሰበስልጣን ክልቲአን ሃገራት ዝተኸተመ እዩ። ብተወሳኺ እቲ ስምምዕ ካብ ቁጠባ ሓሊፉ ፖለቲካዊ መሰላትን ወተሃደራዊ ስርሒታትን እውን ንግብፂ ዘፍቅድ ምዃኑ እቲ ሓበሬታ የመልክት። ኣብ ምዕራብ ሱዳን ክፍለ ሃገር ሰሜን ዳርፉር ሓይልታት ቅልጡፍ ደገፍ ንኣቡ ቃምራን ኣብ ምንብሮን ዝበሃላ ኣብ ትሕቲ ቁፅፅር ሰራዊት ሱዳን ዝጸንሓ ቦታታት ከም ዝተቆጻጸረ ኣገልግሎት ዜና ኣናዶሉ ሓቢሩ። ኣብተን ካብ ርእሰ ከተማ ኤልፋሽር ንሰሜናዊ ምዕራብ ኣስታት 200 ኪሎ ሜትር ርሒቓ እትርከብ ኣቡ ቃምራን 300 ኪሎ ሜትር ርሒቓ ዘላ ኣምብሮን ሓይልታት ቅልጡፍ ደገፍ ብዓሰርተታት ዝቑፀራ መካይን ውግእ ከም ዝማረኸ እቲ ሓበሬታ ወሲኹ የረድእ። ዕጡቓት ሓይልታት ቅልጡፍ ደገፍ ኣብ ክልቲኡ ከባቢታት ህላውኦም ዘርኢ ተንቀሳቓሲ ስእልታት ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዘርጊሖም ኣለዉ። ብዛዕባ እዚ ሰራዊት ሱዳን ዘጊድ ዝኾነ ሓበሬታ ወይ ርእቶ ኣይሃበን። ኣብዚ ሕጂ እዋን ብዘይካ ሰሜናዊ ክፋል ሰሜን ዳርፉር ዝተረፈ 5 ግዝኣታት ዞባ ዳርፉር ሓይልታት ቅልጡፍ ደገፍ ተቆጻጺርዎ ይርከብ። ቀዳማይ ሚኒስተር ሱዳን ካሚል ኢድሪስ ኣብ መጀመርታ ናይዚ ሰሙነ ኣብ ባይቶ ጸጥታ ሕቡራት ሃገራት ዘቕረበ ውጥን ሰላም ዋና ጸሓፊ ሊግ ዓረብ ኣሕመድ ኣቡልጌሂት ከም ዝቕበሎ ምግላጹ ኣልጀዚራ ትማሊ 24 ታሕሳስ ሓቢሩ። 22 ኣባላት ዝሓቆፈ ሊግ ዓረብ ነቲ ኣብ ቀረባ እዋን ዝተገልጸ ተበግሶ ተኽሲ ደው ምባልን ዓለማዊ ምክትታል ናይቲ ግጭትን ዝጽውዕ ምዃኑን ፖለቲካዊን ሰብኣዊን ጸጥታውን መልእኽትታቱ ብምንኣድ ምስቲ ውጥን ኣወንታዊ ምትእስሳር ክግበር ከም ዘለዎ ዋና ጸሓፊ እቲ ሊግ ጌይት ብ24 ታሕሳስ ኣብ ዝሃቦ መግለጺ ሓቢሩ። ንመሰጋገሪ ሲቪላዊ መንግስቲ ሱዳን ዝመርሕ ኢድሪስ ብ22 ታሕሳስ ንባይቶ ጸጥታ ሕቡራት ሃገራት ኣብ ዝሃቦ መብርሂ ብተዘዋዋሪ ብኣሜሪካ፣ ስዑዲ ዓረብ፣ ግብፅን ሕቡራት ኢማራት ዓረብን ዝምራሕ ውጥን ዕርቂ እውን ከም ዝድግፍ ኣስሚሩሉ። ሓይልታት ቅልጡፍ ደገፍ ዕጥቁ ክፈትሕን ካብቲ ተቋጻጺርዎ ዘሎ ከባቢ ብምውፃእ ናብ ማዓስከራት ከኣቱን ከም ዘለዎ ዝገለጸ ኢድሪስ እዚ ክኸውን እንተዘይክኢሉ እቲ ዝቐረበ ሓሳብ ከምዘይዕወትን 15 ኣባላት ባይቶ ጸጥታ ሕቡራት ሃገራት ኣረጋጊጹ። ኣማኻሪ ናይቲ ኣብ ወርሒ ሕዳር ነቲ ኳድ ዘቕረቦ ሓሳብ ሰብኣዊ ዕርቂ ዝተሰማመዐ ኣዛዚ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ኣልባሻ ቲቢቅ እቲ ጉጅለ ክስሕብ ዝብል ኣምር ካብ ፖለቲካ ንላዕሊ ናብ ተስፋ ምቑራጽ ዝቐርብ ብምባል ነቲ ውጥን ኢድሪስ ነጺግዎ። ቲባቅ ኣብ ፌስቡክ ኣብ ዝዘርግሖ መግለጺ እቲ ውጥን ካብቲ ብወተሃደራዊ ሓላፊ ሱዳን ጀነራል ዓብዱልፈታሕ አልብርሃን ዝወሰዶ መርገጺ ዘይፍለ ግዜኡ ዝሓለፎን ቃላት ካብ ምጥቃም ሓሊፉ ትርጉም ዘይብሉ ምዃኑ ጠቒሱ። አልብርሃን ቅድሚ ሕጂ ነቲ ብኳድ ንሰብኣዊ ዕርቂ ዝቐረበ እማመ እነጺግዎ እዩ። ኢማራት ዓረብ ኣብቲ ጉጅለ ምእታዋ እቲ ውጥን ወገናዊ ክኸውንን ብዋጋ ሰራዊት ሱዳን ንሓይልታት ቅልጡፍ ደገፍ ምሕጋዝ ምዃኑን ገሊጹ ነይሩ እዩ።
إمارات عربنا حيلتات قلتوف دقفت عتقن تمولنا اللازم الكسي كابنوح أوانات حيزها ختنة قوت أني حياة أبز أوان أب سودان نزكايل زلو وقع نحيلا أبز خللو زلو أوان بعسران قلتن تحساس مكتل أمباسادر أمريكا أب حبرات هاقرات جيفري بارتوس كلت يوم تواقاتي نتي بقوال زغرب حساب سب أو عرقي بقلتف تقبلوا التحساسيبو أمباسادر إمارات عرب محمد أبو شهاب بوغنو نتسب أو عرقين متقبارن نسلاموين سودانوين زيقاتات رديئت نمبصاحن قلتوف عدل كمزلو حابيرو كبرات تخاتلتنا نزس عزدنا لكم زيناتات أبز نزازم أبكت علي بخالي تحشتو خساب نراخب سسمايو نمني لكم